السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ بھراواں دی خدمت وچ سلام عرض تھی ڳیا۔ امید کریندا سارے بھرا ٹھیک ہوسن۔ تہاݙا ٹائم ضائع نہ کریندا، ڈائریکٹ کہاݨی تے آندا پیاں، کیونکہ کوشش ہے میݙی کہ اڄ اس کہاݨی دا میں اینڈ کراں چا، مکمل کراں چا اس کہاݨی کوں۔ تے اس واسطے تھوڑی لمبی تھی ویسی دوستو، معذرت خواہ ہاں۔ جی دوستو، کل کہاݨی اساں چھوڑی ہئی کہ اے جیڑھلے روپوش تھین ݙوہیں بھرا پہاڑاں دے وچ، ہاشم خان ہی تے محمد خان ہی۔ روپوشی دے دوران ہی اس تھوڑی تھوڑی اپݨی پاور ودھاوݨی شروع کر ݙتی۔ اپݨے قریبی ساتھیاں کوں اپݨے نال اس رلاوݨا شروع کر ݙتا۔ تے جیڑھے انوں انوں کوئی جرائم پیشہ ہن، انہاں کوں وی اس اپݨے نال رلاوݨا شروع کر ݙتا۔ اتھاں دوستو، میں اڳے وی ہک ویڈیو ذکر کیتا ہے کہ ایندا بھرا ہاشم خان گردے دا مریض ہئی، گردے چ پتھری ہئی۔ ہک رات اس کوں شدید ترین درد پوندا ہے گردے چ، اوندا چھوٹا پیشاب بند تھی ویندا ہے۔ ڈاکٹر تاں اتھاں ہئی کوئی کونا۔ او شودا تڑپ تڑپ کے ایندی گود وچ اوں اللہ کوں دم ݙتا ہے ہاشم خان۔ اس کوں بھرا دی موت دا وݙا صدمہ لڳا ہے۔ تے اس اپݨے قریبی دوستاں کوں آکھے کہ میݙے بھائی دی جیڑھی میت ہے، اے میݙے دوست ہاشم خان تک پہنچائی ونڄے، تاکہ او اسلامی طریقے نال تے عزت و آبرو نال اس دی تجہیز و تکفین کرے۔ او دوست اوندی میت گھن کے، ڈیڈ باڈی گھن کے روانہ تھین۔ پولیس آلاں کوں مخبری تھی ڳئی ہے بھئی ہاشم خان فوت تھی ڳئے، محمد خان دے دوست اس کوں فلاں جگہ تے گھن کے ویندے پن۔ دوستو، اتھاں پولیس آلاں بہت بڑی زیادتی کیتی۔ اڳوں پھر کے اوندی میت انہاں کھس گھدی۔ میت انہاں کھس کے تے لاش دے اتے انہاں فائرنگ کر ݙتی۔ میت دے اتے، موئے ہوئے ہاشم خان دی لاش تے انہاں فائرنگ کیتی۔ انہاں اے شو کیتا کہ بھئی اے ہک ڈاکو ہئی تے اساں پولیس مقابلے چ اس کوں مار چھوڑا۔ تو دوستو، میں اس واقعے دی مذمت کرینا، ہر مسلمان کریسی کہ لاش دی بے حرمتی ساݙا مذہب، ساݙا اسلام ایندی اجازت ہی نہیں ݙیندا۔ اس دے باوجود انہاں زیادتی کیتی۔ محمد خان کوں پتہ لڳ ڳیا، اوں بڑے حوصلے تے بڑے صبر نال ایں صدمے کوں برداشت کیتا، لیکن ایکوں بھل نہیں سڳدا۔ اس اپݨے 5 مہیناں دے وچ پاور ٻہوں زیادہ اکٹھی تھی ڳئی اوندے کول، تے ہر پاسے اوں افواہ پھیلوا ݙتی کہ محمد خان ہک بہت بڑا ڈاکو ہے۔ اس کے پھیلائی؟ اوندے یاراں دوستاں پھیلائی، خوف تے دہشت طاری کرݨ واسطے۔ پچھے لوگ ایندے کول خوف کھاندے ہن، ݙردے ہن۔ اس وقت روپوشی دی زندگی چھوڑ کے تے وت ڈھوک مصائب دے وچ اس آ کے رہائش اختیار کیتی، اپݨے گھر آلاں کوں ایں اتھائیں سݙ گھدا، امن سکون نال راہوݨا شروع کر ݙتوس۔ ہزاراں دی تعداد وچ اس رضاکار بھرتی کیتے نے، انہاں کوں تنخواہ ݙیندا ہئی، انہاں کول گھوڑے، اٹھ، گشت دا جیویں نظام ہوندا ہے، اوویں اس کیتا۔ لیکن ایندے ذہن وچ ہئی کہ میں نال ناانصافی تھئی ہے، معاشرے دیاں ناانصافیاں میں ختم کریساں۔ اس اپݨیاں عدالتاں لاوݨیاں شروع کیتیاں، اپݨا سارا عدالتی نظام اوویں بݨایا۔ جیویں کاروائی ہوندی ہے، جیویں کہیں کوں اطلاع ݙتی ویندی ہے، مقدمے دی سمن جاری تھیندے، ایں اوویں ایندا سارا ریکارڈ we مقدمے دا رکھدا ہئی، سارا نظام ایندا تھیندا ہے۔ صرف اے 302 دے مقدمے جیڑھا ہویا، اوندا فیصلہ نہیں کریندا، باقی سارے کریندا ہئی۔ موقع دے اتے سزا جزا وی موقع دے اتے تھیندی ہے۔ ݙو ترے جید علماء او وچ ٻاہندے ہن، اسلام تے سارے مذہب دے تحت اوندا فیصلہ تھیندا ہوندا ہئی۔ وت قاضی ہوندا ہئی، قاضی کولے فیصلہ ہوندا ہئی، قاضی فیصلہ کریندا ہئی، اے دستی عمل درآمد کروا ݙیندا ہئی۔ 30 روپے ہک مقدمے دی ایندی فیس ہوندی۔ اس دور وچ 30 روپے دی بڑی ویلیو ہئی۔ مختلف علاقاں دے وچ وی اس آکھا ہویا ہئی، اعلان کرویندا ہئی کہ اڄ میں فلاں جگہ دے اتے کھلی کچہری لیساں، اڄ میں فلاں جگہ دے اتے لیساں۔ لوگ اپݨے فیصلے محمد خان کول کراوݨا پسند کریندے ہن۔ اتھاں تحصیلدار، تھاݨے دار، ایس پی سارے اتھاں کٹھے ٻیٹھے ہوندے ہن۔ دوستو، ایندی اتنی پاور تھی ڳئی ہئی کہ اس دے علاقے دے وچ پولیس والے وی مداخلت نہیں کریندے اس دے پچھے توں بغیر۔ تو دوستو، اتھاں ہک عجیب جئی تھی، اے 3 سال ایندا اے عدالتاں والا سلسلہ قائم رہیا، جیکوں لوک اڄ وی یاد کریندن، اس کوں سنہری دور ڳݨدن۔ اتھاں تھیا ایویں کہ نواب آف کالا باغ امیر محمد خان جیڑھا اس ویلے گورنر ہئی سارے اس مغربی پاکستان دا، ایندا تے صدر ایوب دا اݨ بݨ تھی ڳئی۔ انہاں دا جیڑھا رولا پیا تاں نواب آف کالا باغ امیر محمد خان ریزائن ݙے ݙتا، کیونکہ اے سپورٹ we تے اسے دی کریندا ہئی نا۔ جیڑھے مخالف ہن پیر مکھڑ شریف والے، انہاں صدر ایوب کوں اے بارآور کرایا کہ سر، ڳالھ ایویں ہے کہ اے بندہ جیڑھا امیر محمد خان ہے، اے تہاکوں محمد خان دے ہتھوں مرواوݨا چاہندا ہے۔ ڳالھ اتنی پکی انہاں کیتی کہ اس آکھا، محمد خان کوں ہر صورت وچ گرفتار کرو، زندہ یا مردہ۔ ترے ضلعاں دی پولیس اس دے پچھوں۔ اے اتھوں روپوشی کر ڳیا تے اے لڳا ڳیا بہاولپور والے پاسے، ملتان والے پاسے، اے اتھاں روپوش رہیا۔ اتھاں وت ہک عجیب سلسلہ پولیس والاں کیتا۔ ہݨ نواب آف کالا باغ کوں او پھساوݨا چاہندا ہئی صدر ایوب۔ انہاں امیر محمد خان دی والدہ، امیر محمد خان دے خلاف ہک ایفیڈیوٹ گھدا، محمد خان دی والدہ کول خالی پیپر اتے انگوٹھے لوا گھدے۔ اوندے وچ لکھا ہویا اے ہے کہ میرے بیٹے محمد خان کوں نواب آف کالا باغ مرا چھوڑا ہے۔ ہݨ او نواب آف کالا باغ کوں ایندے مقدمے وچ پھسا کے سزا ݙیواوݨا چاہندے ہن۔ ایکوں پتہ لڳ ڳیا۔ اس وقت ہک خفیہ مقام توں ٹیلی فون دے ذریعے بی بی سی لندن کوں وی تے ٻنہاں اخباراں کوں وی اس انٹرویو ݙتا ہے کہ میں زندہ، میں کونا مویا تے نہ میکوں امیر محمد خان مرایا ہے، اے سب جھوٹ ہے، فراڈ ہے، میں اپݨی گرفتاری ݙینا۔ اس جیڑھے گرفتاری ݙیوݨی ہئی، لاوے دے کول ڈیٹ فکس تھی ڳئی، سارا نظام تھی ڳیا۔ اتھاں جیڑھے اے گرفتاری ݙیوݨ آئے، پولیس والاں گولی چلائی، ایندی سینے چ گولی لڳدی، زخمی تھی ویندا ہے۔ ایندی شرط اے ہئی کہ میکوں اکبر خان انسپکٹر کوں میں گرفتاری ݙیساں۔ اکبر خان ہک نائس آدمی ہے، لیکن ایندے تے انہاں گولی چلوا ݙتی، اے زخمی تھی ڳیا۔ تے اس آکھا، اکبر خان آوے، میں گرفتاری ݙیساں۔ بہرحال اکبر خان آ ڳیا۔ اکبر خان کوں محمد خان گرفتاری ݙے ݙتی۔ صدر ایوب کوں نہ ݙسا بھئی بندہ گرفتار تھی ڳئے۔ او ملٹری ہاسپٹل وچ اس کوں گھن ڳئے پنڈی، اتھاں زیر علاج رہیے، جیڑھے کوں آرام آئے، مقدمہ چلے۔ مختلف مقدمات دے وچ ایکوں 149 سال قید بامشقت، چار دفعہ سزائے موت، 12 سال اے جیل دی کوٹھڑی چ رہیے۔ بھرا ایندے بشیر اپیل کیتی ہوئی ہئی، او اپیل منظور تھئی ہے۔ ایندے ݙو دفعہ سزائے موت ختم تھی ڳئی تے ݙو دفعہ سزائے موت قائم رہی۔ وت بے نظیر دا جیڑھا دور آیا ہئی تے قانون پاس تھیا ہئی بھئی عمر قید ہی تبدیل کر ݙیو سزائے موت آلاں کوں۔ مقدر اس بندے دا ݙیکھو کہ اسے ݙیہاڑ ایندے بلیک وارنٹ جاری تھی ڳئے ہن۔ سویرے ایکوں پھاسی لڳݨی ہئی۔ 1978 دی ڳالھ ہے۔ سارے یار دوست آخری ملاقاتاں انہاں کرݨ لڳ ڳئے۔ موت توں 5 گھنٹے پہلے کوئی اطلاع مل ڳئی بھئی تیری اپیل ہی منظور تھی ڳئی تے قانون تبدیل تھی ڳئے۔ ہݨ تیری او سزا عمر قید وچ بدل ڳئی ہے۔ عمر قید وچ بدل ڳئی۔ اپیل تھیندی رہی۔ سلسلہ چلدا رہیا۔ جݙاں وت بے نظیر دا دور آئے، وت انہاں آکھا بھئی جیڑھے 60 سال دی عمر توں زیادہ قیدی نے انہاں کوں رہا کر ݙیو۔ اتھاں محمد خان رہا تھی ویندا ہے۔ اس توں بعد آہدے میں ہݨ اپݨی باعزت زندگی گزریساں۔ ڈھوک مصائب دے وچ اس اپݨا پٹرول پمپ لایا، اتھاں اپݨی زندگی دے جیڑھے ݙیہاڑے ہن اس پورے کیتے۔ ستمبر 1995 وچ طبعی موت نال اے بندہ اس دنیا توں رخصت تھئے۔ لوگ اڄ وی اس کوں اچھے الفاظ وچ یاد کریندن۔ اوں دور کوں سنہرا دور ڳݨدن، رشوت دا خاتمہ تھی ڳیا ہئی، عدل و انصاف دا بول بالا ہئی۔ تاں دوستو، اے ہئی محمد خان ڈھرنالیہ دی داستان حیات جیڑھی میں تہاکوں سݨائی ہے۔ اگر دوستاں کوں پسند آئی ہووے تاں اس کوں لائک، شیئر تے کمنٹ کرائے چا۔ تے کل انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔